بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما عزت بداں۔ چونکہ 2021 کٹے مرچی 5 جنوری 2022 ہیں۔ اور مئے خوش قسمتی کہ مئے پروگرام موجود ہیں جو ہستے مولانا عبدالغنی زامرانی صاحب، چونکہ بلاہیں ایکسپیرینس داریت ہیں اور پاکستان مختلف علاقہ ہیں تو روت کیت ہیں۔ اور واجہ گوں خالی مرچی مئے پروگرام سوال جواب نہ، پروگرام اشیں کہ واجہ جو ہستے ایکسپیرینس بوتا ساری گوستگیں سالا اور دیم سالا واجہ پروگرام چی ہیں اور ہرچی کہ منی پروگرام اشور آگاہ کنی انشاءاللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ جوڑ وش برابر خیریت ہے؟ اللہ فضل و کرم، الحمدللہ۔ اول واجہ چونکہ مرچی پروگرام ایر کتا ہے واسطہ کہ مرچی 5 جنوری 2022 سے افتتاح الحمدللہ۔ چونکہ ہرچی کہ مسلمان ملک استاں، مسلمان ملک من نگوشی کہ ہما مردم دینا شی تعلق دارن و دینا قریب ہاں، آ جو استیں سال خوشی منائنا یا کہ سیلیبریٹ کنگ جو استیں اجازت نہ دیاں۔ تو اسلام روح پرچہ ممنوع اجازت نیشی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء المرسلین، نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ محترم، چونکہ اللہ رب العالمین ءَ اے کائنات و اے نظام و اے شف و روچ اور اے سال و ماہ بنائینتگاں، چونکہ اللہ تعالی قرآن مجید توکا فرمانی کہ اللہ کرا ماہ کہ اللہ بنائینتگاں آ 12 ماہ۔ جی ہاں۔ اور آہانی بنائینگ ءِ مطلب ہمشیں تاکہ مردم وتی سال حساب و کتاباں بزاں۔ جی۔ اور بعض انچیں عبادات ہستاں کہ آ اسلام رکن آ گوں ماہاں تعلق داراں، مثلاً رمضان شریف روچگ اسلام رکناں چہ یک رکنے، جی۔ بلے آ گوں رمضان ماہ گوں تعلق داری۔ جی۔ ہمے وڑا حج بیت اللہ اسلام رکناں چہ یک رکنے، آ گوں یک ماہی تعلق داری۔ جی۔ تو اللہ اور ہمے وڑا اے دگہ لہتے عبادات ہستاں ماہانہ طور پر کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ ہر اسلامی ماہ 13، 14، 15 تاریخ کے روچگ بلاہیں ثواب و اجرے۔ جی۔ تو ایشانی زانگ ہر مسلمان سرا ضروری ہیں کہ آ وتی اسلامی ماہانا بزانت اور ہما اسلامی ماہانی مطابقا آ وتی بندگی و عبادت حساب و کتابا ہم زانت کت کن۔ جی۔ ہمے وڑا محرم روچ کیت، 10 محرم، 11 محرم یا 10 محرم روچانی روچگ عبادت فضیلت اے گوں ماہ اسلامیہ تعلق داری۔ جی۔ چونائیا مئے مسلمانانی سنہ، سال گوں ہجریہ شروع بی۔ جی۔ کہ آ آخری ماہ ذوالحج ماہ ہیں اور اولی ماہ محرم ماہ ہیں۔ ہر سال اسلامی آئی آخری ماہ ذوالحج ہیں۔ جی۔ اور اولی ماہ محرم ہیں۔ جی۔ دومی شنگ کہ آیا سال، نوکیں سال آیگ مبارکباد دیگ شرعاً چون ہیں، چونکہ ثبوت چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، چہ صحابہ کرام یا چہ ائمہ کرام نیک آہانا سال شروعات ءَ یکے دومی ءَ مبارکبادی داتا، سال آیگ ءَ۔ ہمے وڑا مرچی باندا جمعہ روچ مبارکبادی دیگ زیادہ عام ہے، جمعہ مبارک، اے ہم ثبوت ہے چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ نیست ہے۔ جی۔ البتہ عیدانی روچا ہمے ثبوت ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرما ہمے دعا بلوٹک، تقبل اللہ منا ومنکم صالح الاعمال، اللہ تعالی مئے شمئے صالحیں اعمالاں قبول بکن۔ اگر گوں ہمے الفاظاں یکے نوکیں سالا دومی براتی ءَ گوشی، تقبل اللہ منا منکم صالح الاعمال، یعنی آ گوستگیں سال ءَ ہرچی کہ مئے شمئے نیکیں صالحیں اعمال بوتگاں، اللہ تعالی مئے اعمالاں قبول بکن اور نوکیں سالا مارا دگہ نیک صالحیں عمل کنگ ءِ توفیق ءَ بدن۔ گوں اے دعایاں کہ اگر مبارک بادی بلے اشیا سنتے ضروری مسمجی، یعنی اے یک مباحے کنتے، آئی ءَ ثوابے ہم نہ رسی، نہ کنتے گناہے نہ رسی، یک خوشی ہے اگر سمجھانا۔ دومی مارا اے پہلو ہم چارگ لوٹی کہ آیا ما خوشی چے واسطہ بنائینگائیں نوکیں سال آیگ ءَ، بلکیں یک قسمی اگر تو بچارے یک گمی ہم کہ چہ منی زندگی ءَ سالے کم بو۔ جی۔ نوں باریں اے نوکیں سال زندگی منا پورا نصیبا بی یا نہ بی، اے سالا کجام ماہ منی آخری ماہ بی، چنچو سال منی دگہ بچتا، اگر مردم اشیا بزاں دل پٹ بی۔ جی۔ اگر منی عمر سمجھانا 2025 ءَ آخری انت تو من اے سال ءَ 22 ءِ جشن ءَ بنائیناں، دگہ 3 سال منی عمر ءَ بچتا۔ جی۔ تو اگر من اشیا بزاناں، من واٹ پہل ما 3 سال عمر توکا من چون جشن ءَ وتی بنائیناں۔ جی۔ اللہ تعالی اے چیز چیر داتگ، انسان نہ زان۔ جی۔ بلے انسان ہمیشہ آ وتی موت ءَ بے حال مکن۔ جی۔ اور اللہ ءِ بندگی و عبادت ءَ بکن، انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ہیں کہ اے زندگی میں انسان ءِ امتحان و آزمائش اللہ طرفا۔ جی۔ اش توکا انسان وشی ہم گندی، سختی ہم گندی، تکالیفان توکا ہم بی اور مصیبتان توکا ہم بی۔ آئی سمجھنا مالی نقصان ہم آئی رسی، مالی خوشی ہو آئی رسی۔ جانی نقصان ہو آئی ءَ رسی، جانی وشی ہو آئی ءَ رسی، برے تو گندے آئی چکے پیداک بو، برے تو گندے آئی چکے عزیزی وفات بو۔ آ پیدائش ءَ وش و گل بی، وفاتی ءَ پریشان بی۔ ہمے وڑا تو گندے برے آئی ءَ مال توکا فائدہ رسیت، آ وش بی، برے تو گندے آئی ءَ مال توکا نقصان رسیت، آ پریشان بی۔ بلے اللہ نبی ءَ فرمائیں کہ مومن ءِ امر عجیب ایں اللہ کرا۔ اے صرف خالص مومنانی واسطہ ایں کہ آئی ءَ اگر وشی رسی تو آ وشی ءِ توکا اللہ ءِ شکر ءَ ادا کن، تو اللہ ءِ مزید بندگی و عبادت ءَ کن۔ یعنی آ گمنڈ نہ بی، آئی توکا دگہ رقص و سرود و اور دگہ بیہودگی شرابی اختیار نہ کن، بلکہ آ وشی ءِ توکا اگر آئی ءَ وشی رستا، اولادی بوتا، یا آئی ءَ مال توکا فائدہ رستا، یا آئی ءَ نوکری رستا، تو آئی توکا اللہ ءِ شکر ءَ ادا کن کہ اللہ اے درست تئی طرفا چہ من رستگا، منا کمالے چی نہ بوتا، ہرچی کہ منا تئی طرفا رستا، تو آئی توکا مزید اللہ ءِ بندگی عبادت ءَ کن۔ اگر خدا مکن آئی ءَ سختی برسی، پریشانی برسی، مالی نقصانے یا جانی نقصانے آئی ءَ برسی، تو آ صبر کن کہ اللہ اے ہم تئی طرفا آتکا، منا اش توکا اختیارے نے، آ صبر کن۔ تو اے دوئینانی کرا صبر توکا ہو اللہ کرا آئی ءَ اجر عظیم ہا، اور شکر توکا ہو آئی ءَ اللہ کرا اجر عظیم ہا، اے خاص مومنانی واسطہ ایں۔ باقی عام مردم، بیہودہ مردم، آ سمجھنا وشیان توکا جشن و رقص و سرود کن، او پریشانیان وقتا ماتم کنت و فریاد کنت و گریت وتارا جنت، اے دوئیں مومنانی صفت نہ اَں، مسلمانانی صفت نہ اَں۔ لہذا نوکیں سال کہ کایاں، اش توکا مردم ہمے فکرا بکن کہ آیا گوستگیں سالا من چے کت پر وتا، من وتی نیکیاں شمار بکناں، وتی زندگی ءِ بدیاں شمار بکناں، کہ باریں نوک منا پدا دیما یک حسابے ہا اللہ کرا، اے زندگی کہ منی گوزگا ایں، امانتے اللہ طرفا، اے اوقات کہ اللہ منا داتگاں، انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ قیامت اللہ تعالی ترا قدم چست کنگا نیلی تاں پنچ چیز ترا سوال نہ کن۔ چاہن توکا یکے تئی عمر ایں کہ عمر من ترا دات تو چون گوازینت، چاہن چہ یکے تئی وقت ایں کہ اوقات من ترا داتگ تاں وشیں تو چون گوازینتاں، آہانی توکا تئی مال ایں، من مال ترا داتگ ات تو چون گوازینت، آ توکا تئی صحت ایں، من ترا صحت داتگ ات، اے تو چون گوازینت۔ ہمے وڑا تئی جوانی، یک زندگی، اے جوانی تو چون گوازینت۔ تو اے درست مارا مسلماناں فکر کنگ لوٹاں کہ اے درستانی منا جواب قیامتا دیگی ایں، منی جوانی چون گوزگا ایں، من مال چون کمائینگا آیاں، پدا مالا چون کجام جاگہ ہرچ کنگا آیاں، اے من اے وسر نہ آں۔ منا یک حساب و کتابے اللہ کرا دیگی ایں، منی عمر چون گوزگا ایں، یا پہ بیہودگیں کارانی توکا یا اللہ ءِ بندگی عبادت توکا گوزگا ایں یا انسانیت خدمت توکا، بلے انسانی خدمت ہم ایوکا کارانی ایں، تاں تو اللہ ءِ بندگی عبادتا نہ کنے۔ اور اللہ ءِ بندگی عبادت ہمائیں کہ تو خالص اللہ ءِ بندگی عبادتا بکن، گوں اللہ کسا شریک مکن، اللہ ءِ توحید ربوبیت توکا کسا شریک مکن کہ اللہ تعالی زمین و آسمان ءِ تن تنہا خالق ایں، مالک ایں، رازق ایں، مدبر الامور ایں، تمام امور ہما چلائینگا ایں۔ وقتے کہ آ ذات کہ من ءَ پیداک کتا، منی جوڑ کنوکیں، منی پرورش کنوکیں، گڑا من دگہ یک عاجزیں بندگی ءَ چیا عبادتا بکناں کہ آ منی وڑیں بندے، منی وڑیں محتاجے، تو بندگی و عبادت، دعا، فریاد منی خالص اللہ ءِ واسطہ بہ۔ ہمے وڑا اللہ ءِ صفات کہ اللہ ءَ بیان کتگ، ہما صفات ہمے وڑا کہ اللہ ءَ بیان کتگ، ہما وڑا آہان سرا ایمان بیاراں کہ بے شک اللہ ءِ تمام صفات ہرچی کہ ہستاں، آ چہ ہر قسم نقص و عیب آ چہ پاک اَں۔ انسان توکا صفات ہا، بلے آ کمزوریں صفاتاں۔ آہانی توکا کمی کہ، آہانی توکا نقص ہا، بلے اللہ ءِ تمامیں صفات چہ ہر قسم نقص و عیبا پاک اَں۔ آئی مثال ہچ انسان، ہچ مخلوق بوت کت نہ کن، لیس کمثلہ شیء۔ اللہ ءِ بندگی عبادتا بکن انسان، آئی وشیں زندگی ہمشیں کہ آ ہر سال، ہر ماہ، ہر روچ، ہر شپ، آ روچ و آ شپ کہ آئی نماز نہ ونت، آئی قرآن تلاوت نہ کو، آئی وتی سمجھنا سیمیں سوجے نصیحتے کسا نہ دات یا صدقہ و خیراتے نہ کتے و آئی روچ بغیر یک عبادتی ءَ گوئے، بزاں آئی زندگی توکا اے روچ زوال بو۔ و ہر انسانے کہ آئی کجام روچے، کجام سال، کجام ماہ کہ آئی توکا مثلاً آ سالا کہ ما حجا شتگاں، آ سال چہ درستیں سالاں پر من شرتریں سالے بوتگ کہ آ سالا من حج کتگ۔ آ رمضان ءَ کہ من روچگ داشتگ و من لیلۃ القدر ہم داشتگ و من قرآن ہم ختم کتگ و تلاوت کتگ۔ آ سال رمضان منی واسطہ یک بہتریں رمضانے بوتگ گوستہ۔ آ سالا کہ من زیادہ سمجھنا دعوت و تبلیغ کتا یا اللہ رضا واسطہ انسانیت خدمت کتا، انسانیت چہ مصیبتاں کشتگ و آہانا مصیبت زدانا تعاون کتا، تو بزاں منی اے سال پہ وشی گوستہ۔ اگر نہ منی سال زندگی بغیر حجا و بغیر روچگا و بغیر زکاتا و بغیر صدقہ و خیراتا و بغیر انسانیت خدمتا گوستہ و من پدا جشن بنائیناں، گڑا تو جشن بمنائیں، ماتم بکن کہ تئی سال فضول تو گوازیں اور اے درستانی سوال جواب ترا قیامتا بی۔ سمجھتے نا؟ واجہ ما اگر چونکہ زندگی انسان یک سالے کم بوتا، مردم دوکیں نیکیں سال توکا داخل ایں، اللہ سبحانہ تعالی دعا واسطہ خیر و برکت بکن۔ آمین۔ ما اے جست کن لوٹیں کہ گوستگیں سالا تو چو واجہ مختلف جاگہانی وزٹا روئے، جستیں وتی تنظیم نیمگا، وتی جست جماعت نیمگا، مختلف جاگہ روئے، چاہے صوبہ لیول بی یا کہ چاہے وفاق لیول بی تھیں، ترا من جست کنی کہ تئی گوستگیں سال کہ 2021 ایں، آئی توکا شتری چی بوتا اور کوان چیز تئی زندگی توکا چینجز اتکا؟ الحمدللہ، کمزوری و مئے توکا باز ہستاں، آ وڑا کہ مارا کنگ لوٹی، آ وڑا مارا سمجھینا دیما روگ لوٹی، مئے مختلف کمزوری ہستاں۔ جی۔ مالی وسائل کمزوری ہم ہستاں، صحت وسائل کمزوری ہم ہستاں، بلے الحمدللہ، مئے سمجھینا گیشتر ما ہمے کوشش کنیں اللہ تعالی نیمگا ہمے دعایا لوٹیں کہ اللہ مارا ہر سال، ہر روچ، ہر ماہ مزید وتی دین اسلام ءِ دعوت و تبلیغ ءِ توفیق ءَ بدا و انسانیت ءِ خدمت ءِ، بلکہ مئے جماعت ءِ، مئے پروگرام ءِ نصب العین ہی ہمشیں، دعوت دین، خدمت انسانیت۔ دعوت دین ءَ چہ مراد سمجھینا عقیدہ توحید ءِ دعوت دیگ، مسلماناں، نوجواناں قرآن سنت طرف ءَ دعوت دیگ، آہانا اللہ ءِ بندگی طرف ءَ دعوت دیگ، شرک و بدعت و خرافات ءَ چہ آہاں بچارینگ، دنیاوی زندگی حقیقت آہاں سمجھائینگ۔ ما الحمدللہ وقتے کہ 2020 بوتا یا 2021 بوتا یا پیسری سالانی توکا گیشتر کہ مئے دورہ جات بوتگاں، آ خالصتاً ہمے دینی پروگرام بوتگاں کہ ما شتگیں، جی۔ ختم نبوت بارہا بوتا یا شان رسالت بارہا بوتا یا عقیدہ توحید بارہا بوتا، دعوت تبلیغ بوتا، پہ خاران بوتا، مئے اوستہ محمد یا جعفر آباد یا کہ صحبت پور، کوئٹہ علاقہ یا کوہلوا گوستگیں سال تک ما شتگیں الحمدللہ دعوت توحید دیگا، اور الحمدللہ اے گوستگیں سال مئے واسطہ بلائیں خوشی بوتگ کہ مئے عقیدہ توحید نظریہ کوہلو وڑیں علاقہ یے ہم پھیلتا کہ اودا کسا نہ زانتا کہ عقیدہ توحید چی، بندگی عبادت خالص اللہ چی۔ تو الحمدللہ اودا چیزے نوجوان تیار بوتا، ہر علاقہ توکا الحمدللہ اللہ تعالی توفیق دیگا انگو۔ اور دگہ مستریں وشی مئے 2021 ءِ تو بزاں ہمے بوتگ کہ گوادر ءِ توکا مئے شیخ ہدایت الرحمان ءِ، جی۔ یک بلوچستان ءِ قوم ءِ ہما مصائب کہ آئی توکا شمار اتاں، یک آوازے مرد درویش ءَ چست کتگ ءُ الحمدللہ ما ہم بحیثیت وتی کمزوریاں چہ باوجود ایشی توکا حصہ زرتگ ءُ ما ایشی ہمے سمجھاں کہ منی زندگی ءِ توکا بہ وتی قوم ءِ واسطہ یک شریں چیزے بوتگ کہ ما وتی قوم ءِ آواز ہم چست کتگ گوں اور اے آواز توکا گوں ما آئی ہمبراہ بوتگیں گوں کہ صرف ہدایت الرحمانی مسئلہ نہ ایں بلکہ مئے پوریں بلوچ قوم مسئلہ ایں۔ ما تنگ ایں، ما پریشان ایں، ما بدحال ایں، وتی جند ملک توکا ما نزانیں ما کجے مردم ایں۔ جی۔ وتی جند ملک توکا مارا روزگار نے، مارا تعلیم نے، ما بے امنی توکا مبتلا ایں، ما خوف توکا مبتلا ایں۔ آ دگراں بل چہ وتی جند حکومت طریقہ ما خوف توکا مبتلا ایں گوں۔ تو اے آوازاں چست کنگ توکا الحمدللہ ما گوں آئی ہمبراہ بوتگیں گوں۔ اے منی نزیک ہم یک وشیں وقتے بوتگ۔ الحمدللہ شریں نتائج ہم در اتکا۔ جی۔ شریں نتائج در اتکا شی۔ اچھا۔ واجہ چونکہ نوکیں سال مرچی شروع ایں، 5 جنوری 2022 ایں۔ تئی چوشیں پروگرام ہستیں کہ تو بنائینتا من نوکیں سالا اے کاراں کنی یا کہ اوڑے پروگرام منی کرا ہستیں؟ جی الحمدللہ، ما ہنو کمدا آتکگاں، تقریباً تنظیم فیری ءَ منی مردماں منا میسج کتگ و راہ داتگ و آہاں لہتی تجویز داتگ کہ نوکیں سالا ما وتی گوستگیں سال ءِ کمی و کوتاہیانا دیما بیاریں اور پدا آہانی اصلاح ءَ بکنیں کہ آہانی ما چون اصلاح ءَ کت کنیں کہ گوستگیں سالا مئے کوتاہی بوتگاں۔ جی۔ نوکیں سال ءِ 2022 ءِ مئے پروگرام کہ بنت، ما چے اندازہ بباں، چے اندازہ ما آہانی توکا خوبی بیاریں، وتی مساجدانی یا وتی مدارسانی درس تدریس توکا یا وتی دعوت تبلیغ تیزی توکا یا وتی عوامی روابط توکا چے اندازہ ما تبدیلی بیاریں، انشاءاللہ اشی پروگرام مئے ساتھیانی وت موتا مشورہ و میٹنگ جاری ایں اور ما ہمے توقع داریں کہ اللہ تعالی مارا توفیق بدا اور مئے جماعت ہمے نصب العین کہ عقیدہ توحید دعوت اور انسان خدمت، خدمت انسانیت، اشی ءَ ما لوٹیں مزید انگا فعال بکنیں وتی قوم واسطہ۔ قوم دینی و دنیاوی رہنمائی ءَ اصل علماء کت کناں۔ خیر، ما و چہ عالمان نہ ایں، ما مقصر ایں، علمی اعتبار ءَ ہم ما کم علم ایں، عملی اعتبار ءَ ہم ما انتہائی، بلے چونکہ ذمہ داری مئے کمزوریں کوفگانی سرا ایں، ما ہمے کوشش ءَ کنیں کہ ما وتی قوم ءِ دینی اور دنیاوی رہنمائی ءَ قرآن سنت مطابق ءَ بکنیں۔ آہانی مشاکل ہستن، دینی بباں یا دنیاوی بباں، آہانا اسلامی اصولانی مطابق ءَ حل کنگ کوشش ءَ ببیں، تاکہ آ غلط نظریات و غلط افکارانی دمبا مکفن، وتی آخرت ءَ برباد مکنن۔ سمجھنا؟ تو اے مئے انشاءاللہ جد و جہد کوشش جاری ایں۔ ہدایت دیوک اللہ رب العالمین دست ایں۔ واجہ لاسٹ اینڈ فائنل من جست کنگ لوٹیں کہ چونکہ مردم ترا چاراں مختلف جو ہستیں چینلانی سرا، تئی جو ہستیں یوٹیوب چینل ہستاں مختلف جاگہ، چونکہ یک بزرگیں مردمے، معززیں مردمے وتی قوم واسطہ یک پیغامے داں۔ 2022 ءَ تئی پیغام وتی بلوچ قوم واسطہ یا کہ پورے مسلم امت واسطہ پیغام چی ایں کہ آ وتی زندگی ءَ چون بگوازیناں؟ محترم، اے بلکہ منی پیغام نہ ایں، بلکہ اللہ رب العالمین ءِ قرآن ءِ پیغام ایں کہ اللہ تعالیٰ مارا اے پروگرام ءَ دیگا، خاص طور مسلمان اللہ تعالیٰ مخاطب ایں کہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اے مومناں، اے مسلماناں، بترسے چہ اللہ ءَ اور وتی بانداتی ئیں واسطہ بچارے کہ شما وتی بانداتی ئیں قیامت ءِ واسطہ چے کنگا ئے۔ دنیاوی زندگی گوزگا ایں، مئے دوشی ئیں شپ گوست، مرچی ئیں سہب گوست، اے و گوزگ روگا ایں، بلے آیا اے روچ و شپانی توکا ما چشیں عملے کنگا ایں کہ آ عمل مئے آؤکیں زندگی ءَ فرما جہنم ءِ نجات ءِ سبب بہ بنی اور مارا جنت ءِ داخل کنگ ءِ سبب بہ بنی؟ اللہ تعالیٰ مارا ہمے فکرا دیگا ایں کہ وتی آخرت ءِ فکرا بکن، ہنچیں عمل بکن کہ تو چہ دنیا ءَ کہ رخصت بئے و روئے، کجام روچیں باریں ہمے 2022 ءِ چنچ کجام ماہ بی، یا اے ماہ مارا پورا سال نصیبا بی یا نہ بی، یا دیم سال بی یا آدیم سال بی، ہرچی بی آ انتہائی قریب ایں۔ گڑا اے وقتاں ما غنیمت بہ سمجھاں۔ اللہ تعالیٰ فرمانی ہنچیں عمل بکن کہ تو وتی بانداتی واسطہ چے کنگا ئے گوں۔ اور اللہ تعالیٰ مارا اے ہم مخاطب ایں کہ ولا تکونوا کالذین نسوا اللہ، منی پیغام ہمشیں کہ ما اللہ ءَ بے حال مکنیں کہ اللہ مئے خالق ایں، آئی ءَ نقصان نہ رسی۔ آ مئے محتاج نہ ایں، آ نہ مئے بندگی ءِ محتاج ایں، نہ مئے صدقہ و خیرات ءِ محتاج ایں، نہ مئے سجدہ و نماز ءِ محتاج ایں، بلکہ ما آئی محتاج ایں۔ ما اگاں پوریں وتی زندگی 70، 80 سال وتی سرا چہ سجدہ چست مکناں، وتی رکوع ءِ سرا چست مکناں، انگا ما آئی بندگی بات حق ادا کت نہ کناں۔ آ احسانات کہ آئی منی سرا کتگاں، آئی نعمت کہ منا اللہ داتگ فٹ کتگاں، آ دگہ چیزاں بل، ہمے کہ منی جند وجود ءَ فٹ ایں، اشانی یک یک نعمتے، یک چمے، یک پونزے، یک گوشے ءِ قیمت ءَ اگاں من بجناں تو کروڑانی حساب ءَ سمجھانا گوں ما ادا کنگ نہ بیت گوں۔ تو اے وڑیں عظیمیں ہستی ءَ سمجھانا من بے حال مہ کناں کہ آئی منا جوڑ کتا، آ پدا منا جوڑ ہم کنت، پدا منا سمجھانا حساب و کتاب کن۔ تو منی وتی قوم ءَ اپیل ہمشیں، انچو قرآن اپیل، بلکہ منی نہ ایں کہ اللہ ءِ بندگی بات ءَ بکنیں۔ اللہ ءَ بے حال مہ کنیں کہ اللہ ءِ بے حالی مارا نقصان دا۔ اور ما اللہ ءِ بندگی بات ءَ کسا شریک ہم مہ کنیں۔ علماء حق ءِ دمبا بکفیں اور چہ علماء حق ءَ وتی دینی اور دنیاوی مسائلانی سوالا بکنیں کہ آ مئے دینی و دنیاوی رہنمایاں۔ اگرچہ ما معصوم نہ ایں، چہ ما غلطی بی، بلے غلطیاں چہ باوجود اللہ تعالیٰ نبی ءَ فرمائیں کہ العلماء ورثۃ الانبیاء، عالم ہرچی کہ ہستاں، آ پیغمبرانی وارثاں، عالمانی احترام، اہل علمانی احترام، استاذانی احترام، اور منی پیغام ہمشیں کہ ما وتی گونڈوانا تعلیم بوانینیں کہ تعلیم انسان، اللہ انسان اشرف المخلوقات چہ علم وجہ بنائینتا، وعلم الانسان ما لم يعلم، وعلم الآدم الاسماء كلها۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام اے فضیلت چہ علم وجہ اللہ داتا۔ تو لہذا مسلمان خاصتاً کہ آ جاہل بہ بی، اے اللہ پسند نہ ایں۔ ما مسلمان بایدیں وتی نوجوان نسلا تعلیم بوانینیں، خاصتاً قرآن سنت تعلیم اور دنیاوی تعلیم ساتھ ساتھ ہم کہ ما دنیا و آخرت وتی خوش اسلوبیا بگوازینیں اور اتفاق اور اتحاد مظاہرہ بکنیں، اختلاف مکنیں۔ دومی پارٹی، دومی مردمے سمجھنا، اصلاح بکنیں، اصلاح کوششا بکنیں، تنقید برائے تنقید مہ بی، تنقید برائے اصلاح بہ بی۔ اور ووٹ الیکشن کان چونکہ ما جمہوری ملک توکا ما وتی ووٹا ذاتی مفاد واسطہ مدیں، بلکہ اجتماعی مفادا بچاریں کہ باریں مئے اجتماعی مسائلانی توکا کئے اے حقدار تریں کہ آ مئے مسئلہ شرتر حل کت کن، کہ آئی توکا لالچ نے، آ چہ خدا ترسی، باندا چہ خدا کرا جواب دہ، وترا سمجھی تو سمجھانا، انچیں مردم منتخب بکناں، وتی دیما برواں تاکہ منی دینی و دنیاوی حقانی ادا کنگ کوششا بکناں۔ اور اتفاق اور اتحاد مرچی باندا ما اے مخبری کنگا ایں، وتی قوم ءِ، وتی براتانی غلط کارانی توکا ملوث ایں، مخدرات بہا کنگا ایں، حالانکہ اے زر مارا فائدہ دیگا نہ انگو، ما وتی قوم نسل تباہ کتا، تا اے زراں تو چون کنے؟ اے زر تی واسطہ جہنم بنگا آیاں۔ تو یک نسل تباہ کنگا ئے، و پر وتا دنیا بلڈنگ و گاڑی زورگا ئے، تو شما عیش کنگا ئے، بلکن تو وتارا جہنم ایندھن بنائینگا ئے گوں۔ لہذا ما مسلمان ہرچی غریب ہستاں، ما اے چیزانی توکا وتارا متنبہ بکنیں کہ ما وتی حدودانی توکا، بارڈری حدودانی توکا مخدرات آیگا نیلیں، چاہے ہر کبھی بھی، سمجھے نا، اسلحہ آرگا نیلیں۔ مارا قلم ضرورت ہیں، مارا تعلیم ضرورت ہیں، مارا یکجہتی ضرورت ہیں، مارا صحت ضرورت ہیں، مارا مخدرات ضرورت نہ ہیں، مارا چرس و تریاک و اسلحہ ضرورت نہ ہیں۔ باید ما ہمیں مثبتیں چیزانی طرفا وتی رجحانا بکنیں، وتی قوما، ملکا، وتی جندا، وتی اولاداں، درستیں وتی برازتکانا، وتی گوہارزتکانا ترقی توکا بیاریں، حسد و زہرآمدی یلہ بدیں۔ فلانی پرچہ ترقی کتا، فلانی پرچہ دیما روگا نہ، بلکہ وش ببن کہ الحمدللہ منی براتی ترقی رستا، منی براتی خوشی، مسلمان صفت ہمیشہ۔ حسد سمجھے نا، اے ایمان تی عمل ہنچو ختم کن، ہنچو کہ آس دارا چو ختم کن۔ تو اے حسد کہ مرچی مئے شمئے دلان توکا موجوداں، یکے دومی سرا یا اے خراب کاریاں کہ ما کنگاں پہ دنیاوی مفاد واسطہ، کسی پرواہ نہیں۔ برات جنگ بی برو، چک اولاد خرابی برو، حکومت خرابی برو، ہرچی بلے منا برسیت تو بس۔ اے چیزا باید ما یلہ بدیں، بلکیں اللہ ءِ حکمانا وتی پیش نظر بدارن کہ منا قیامتا پئی پئی حساب اللہ تعالیٰ گی، من وسر نہ ہاں۔ انچو پیسرا من گوشت، مال کجا کمائینتا، چون کمائینتا، کجا ذریعہ کمائینتا، پدا کجا ہرچ کتا، اے منا حساب من کجا اللہ دات کت کناں کہ اللہ من چرس تریاک بہا کتا، من نوجوان نسل برباد کتگا، من فرتا بلڈنگ بستا، من جنک ناچ داشتا، من ناچ و ڈانس کتا، من بیہودے کتا۔ اے قیامتا تو چی جواب دے؟ مسلمان پدا وترا مسلمانے ہم گوشے، اللہ ترسگ لوٹی گوں۔ اللہ تعالیٰ مارا گوشگائیں گوں کہ لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ، کہ جنتی و دوزخی بروبر نہاں، اصحاب الجنت هم الفائزون، آ کہ کامیاب آں ہما جنتیاں، جنتی ہما کہ اللہ بے حال نہ کناں۔ مال کمائی توکا ہم اللہ یاد کناں، سیاست توکا ہم اللہ یاد کناں، بندگی عبادت توکا ہم اللہ یاد کناں، مجمع توکا ہم اللہ یاد کناں، تنہائی ہم اللہ یاد کناں۔ کہ من ایوکا منا کس گندگا نہیں، بلے منا اللہ گندگا ایں گو۔ تو اے صفت کو وقتی مئے توکا بیایاں، تو مئے بزاں ہر سال وشی گوزی انشاءاللہ۔ اور مارا موت خوف نہ بی، پرچہ کہ ما خدائے بندگی توکایاں۔ باندا اگاں موت بی، اللہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمانے کہ واجہ فرمائے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہ تو مرچی بیگاہ کو صحب انتظارا مکن، باریں صحب ترا نصیبا بی یا نبی۔ مرچی صحب من کو من بیگاہ انتظارا مکناں کہ باریں پدا بیگاہ منا نصیبا بی یا نبی۔ مرچی نماز عصر یک من واناں، من آئی وتی آخری نماز بسمجان بواناں، باریں پدا منا مغرب نماز نصیبا بی یا نبی۔ بوتاں چیں؟ باز عصر نماز ونتا، مغرب نماز ساری جنازہ چیز بوتا۔ یعنی من وتی ہر وقت وتی آخری بسمجان بکنانے، بلکہ منی ہما آخری عبادت بو، بلکہ منی آخری صبح بو، آئی گو ما اشراقا بگوازیناں، آخری صبح من قرآن کمو کی تلاوتے بکناں، آخری بیگاہ ما وتی سمجھانا، بہ جماعت نماز مغربا برواں، بہ جماعت عشاء نماز برواں۔ اللہ بندگیا مسلمان شیوا ہمشیں۔ نو اے وڑیں مردم پریشان نبی موتا، تیار موت واسطہ۔ باقی ایک من نماز نہ کناں، روچگ نہ داراں، شراب، تریاک من پدا ننداں سال جشن بنائیناں، تو وتی تباہی بربادی جشن بنائینگا ئے کہ تئی عمر فضول گوزگائیں۔ اور آؤکیں سالا تو ہمیں وڑا فضول گوازینے گوں۔ اے فکر کنگ لوٹی ترا کہ تو کجا روگا ئے و چی کنگ لوٹے۔ مہربانی واجہ، اللہ جزاکم اللہ خیر۔ مہربانی، اللہ شما جزائے خیر بدا۔ ملاقات بیت انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔